گڏيل عرب رياستن ۾ نو سيپٽمبر کان شروع ٿيندڙ D P world T twenty Asia cup لاء يو اي اي ڪرڪيٽ ٽيم پنهنجي جرسي ڪٽ جي نمائش ڪندي ڊنيور کي مردن جي ڪرڪيٽ ٽيم جو پارٽنر طور اعلان ڪيو آهي. شارجا ڪرڪيٽ اسٽيڊيم ۾ امارات ڪرڪيٽ بورڊ جي chief operating officer Subhan Ahmed ۽ ٻين پريس ڪانفرنس ڪندي چيو ته اسان کي خوشي آهي ته ڊنيور اسان سان سرڪاري ٽيم پارٽنر طور شامل آهي هن جي ساک ۽ ڊجيٽل مين واري جذبي اسان جي ٽيم جي ڪاميابي جي سفر سان گڏيل آهي. هيمپٽن سائنس گروپ جي managing director ۽ C E O Saurabh Gupta چيو ته ڊينور لاء وڏي فخر جي ڳالهه آهي ته هو بين الاقوامي سطح جي ٽورنامينٽ سان جڙيل آهي. هي شراڪت داري جدوجهد، محنت ۽ عزت سان ڪاميابي حاصل ڪندڙ ماڻهن کي ساراهڻ جي عڪاسي ڪندو. ايشيا ڪپ لاء يو اي اي ڪرڪيٽ ٽيم جي رانديگرن جو اعلان ڪيو ويو آهي جنهن ۾ ڪپتان محمد وسيم هوندو، علي شان شرفو، Aryansh Sharma, Asif Khan, Dhruv Parashar, Ethan De Souza, Haider Ali, Harshit Kaushik, Junaid Siddiqui, Muti Ullah Khan, Muhammad Farooq, Muhammad Jawad Ullah, Muhammad Zohaib, Rahul Chopra, Rohit Khan ۽ ٻيا شامل هوندا. U A cricket team D P world Asia cup 2025 ۾ ڏهه سيپٽمبر تي هندستان سان دبئي انٽرنيشنل اسٽيڊيم ۾ پنهنجي پهرين مقابلي لاء ميدان تي لهندي. ايشيا ڪپ جي سپر فور ۽ فائنل جا ميچز 21 سيپٽمبر کان 29 سيپٽمبر تائين دبئي ۽ ابوظهبي ۾ کيڏيا ويندا.